لكن يلحق بالكرة أندريا بيرلو. ديفنس خطير، ديفنس خطير يا رب. لم يعرف في طفولته غير الرعب، لا تنتظر منه غير ذلك، غير ذلك. بروزوفيتش كان ريفا يسجل أفضل هدف في تاريخه في حياته. كاندريفا يسجل واحد من أفضل أهداف بداية الموسم. يرجع للخلف وعود تسديده، با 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 جول. راتيتش راتيتش راتيتش، يا له من جول يا راتيتش. أمامي ومساكني ومساكني ناوى والسام لمساكني جول في الشباك حتى له، في الشباك حتى له، ما خدرتش على باله، ما خدرتش على باله من البداية. قدام جديد، دويتو جديد في الكرة، والتسديد والهدف. الله، إنه الديابولو، إنه الميلان، إنها الصواريخ اللومباردية، إنها ضربات أندريا بيرلو. 1-0 بارما. سون خطيرة، سون دخل، سون سون با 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 جول. الآلة الكورية بالمليمتر، سون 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 جول جول. رياض الفنان يعطي كورة راس راس، يضرب كورة فردي، جول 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 جول. Breaks here for Joe Cole. Oh, brilliant! Just brilliant! And Neves will hit it! Oh! That is special! Krasny capo dall'altra parte, dove sta arrivando Totti? Sinistra! Get back into the game, Asley. Oh goodness, Asley! What a goal from Eric Asley! You will not see better than that. Right footed across Casey Kelly. The danger when you come forward too much. Hasley! Oh my goodness! Eric Hasley! What a rocket to make it 1-1 and it changes everything. على التالي من الصراع البيان والتوزيع والدفاع يدخل وجابي وبا با با جول. يا سلام من طرف المان يونايتد، ممتازة. الله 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 الله، في لحظة من الإبداع، في لحظة من التألق، في لحظة من ورقات الدم. والكرة من نيمار، يلعب الكرة ويني بالراس، لا على الطائرة يا ولد. هاي الهدف يا داني يا ألفش، ماذا فعلت؟ ماذا صنعت؟ كيف أبدعت؟ من أين تألقت؟ من أين جاءت يا ابن المراكز؟ ويسكو دخل وما زال با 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 جول، با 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 جول. ناتشو ناتشو. جولتين الأوليين، هذه الخسارة المؤكدة الآن. نعم، الخسارة المؤكدة الآن، لأن هدف ثاني يأتي من إيرفين كاردون. أخيرا فعل نفذ الركنية، كرة من بلاتا عالية تعود رو. هدف رائع ثاني، هدف ثاني رائع لصالح المنتخب التركي. تسديده من تمشي الكرة عن طريق كابول، درجة من الدفاع الانجليزي، تسديده. الله، عالمي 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 يا الارسنال العالمي. Tossed it towards Morientes and then Gerrard. Oh oh goodness me, what a strike from Steve Gerrard. I told you don't write them off. لما طويلة
وريبري اي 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 de la Real, buena pelota para el Chori, le pega el Chori, ¡ay! ¡Ay mi madre, golazo! Rodríguez يبحث عن الكرة لكنها بعيدة عنه. Rodríguez يصل إلى الكرة يلعب كرة جميلة. But Uruguay really should get booed because they're the ones who beat Ghana. Forlan! Oh, tremendous! What a goal by Diego Forlan! Uruguay are ahead and he moves up to five goals too! Quiero ver dónde está Tevez. Quiero ver dónde se ubica Aymar. El pelotazo que viene. La viene bajando de zurda. ¡Golazo! ¡Gol! Than the lead. Adebayor is unmarked in the middle. Oh, what a goal by Adebayor! Newcastle pay the price again for poor defending, but what a finish! ثم انطلاقة رياض ورياض يرسل كرة الله مربوحة يا جزائر رياض محرز قلت لك هذه أماكن هذه أماكن to strike this, that's for sure. Oh, it struck it brilliantly, what a goal! No more than Hungary deserve. But the way that they have finally broken the deadlock is absolutely spectacular. It's a 30-yard free kick with a 20-yard run-up. Dear, dear! I don't believe it! What a goal we have just seen from Roberto Carlos! That is amazing! Well, that was what was missing in Euro 96. That is quite incredible. Está lá vai Rogério, partiu, bateu. Gol do São Paulo. É dele. 126 vezes Rogério Ceni. A velha vida do Corinthians. Ronaldo. امسك شعرك امسك صدرك امسك بطنك انت امام رونالدو يا ولد انت امام رونالدو يا ولد انت امام البرتغال في اخرين كانوا نجوم ليو ميسي يستعيد تنفيذ هذه المخالفه الهدف 600 بابا جول يا سلام يا سلام يا سلام الله الله على ليو ميسي ميسي المبدع ميسي الفنان ميسي الرائع حطها في الجول يا رياض حطها في الجول يا رياض با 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 جول حطها في الجول يا رياض حطها في الجول حطها في الجول يا رياض حطها في الجول هذه هي الجزائر التي Beckham could raise the roof here with a goal. I don't believe it. David Beckham scores the goal to take England all the way to the World Cup Finals. Ronaldinho takes and David Seaman's cut off his line and Brazil take the lead. Ronaldinho has scored. David Seaman is caught. Coup franc de Juninho. Et but! Et l'ouverture du score pour Lyon. La machine à coup franc relancée. Juninho qui marque. Son troisième coup franc en 10 jours après Eindhoven, après Rennes, non c'est pas Rennes. Parte Recoba col sinistro, conclusione, rete! Un gol straordinario, 8 minuti e la partita cambia già molto. Straordinario è questo giocatore ha queste capacità, queste straordinarie, non ci sono altri. Block, Sancho. Haaland, Haaland's volley is beautiful beyond compare. World class. بثالث العالم في كاس العالم والمعدل لا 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 ل
لا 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 يا ابو عزلة، لا يا ابو عزلة، يسجل تاريخ، يسطر تاريخ، رب الكون ميزه بميزة، رب الكون ميزنا بميزة. آخر فوز اتحادي على الأهلي في 2012، الله الله، لا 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 لا، عمر شمر عن قدميه وأصبح يستعمر مرمى الاتحاد. هنا للمرة الثامنة في تاريخ كرة بمحاولة عرضية ملعوبة، الإيراني مهدي طارمي على أقل تقدير يبقي الذكرى في دوري الأبطال رغم توديعه في غرب آسيا أو حتى في تصفيات كأس العالم. لعبت الكرة طويلة، محسن القراوي، كرة عرضية عالية، روني، الله، مستحيل، هذا لا يحدث كل يوم، لا يحدث في كل يوم. من هنالك كارفاخال، ولا أروع، نعم سجلت 119 هدف في دوري الأبطال، ولكنني متأكد بأنه الأفضل، الأجمل والأروع، أنت الأروع. مرتدة لصانع البهجة، هنا تسديد، الله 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 الله، يا للجمال ويا للجلال، هنا هدف يصنع للتاريخ، يصنع للتاريخ في بطولة الكرة تبعد، وصلت لبلايلي، بلايلي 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 بلايلي، يا الله يا الله، استفاق الملك، استفاق الملك في الجولة الخامسة، واستفاق معه بلايلي ليسجل الأروع والأجمل في هذا الموسم، الأروع والأجمل في هذا الموسم هو في هذه اللحظة. Put away by Canales. Pinballs to Rooney. Rooney sees Roel. Oh! It's in the net! Oh! It's in the net! Elliot up against Villa. Villa won that chase and goes for goal. Oh, I say he's done it! Well, I've seen it, but I don't believe it. You just can't draw this up. His hold-up player can see him being a, there's an opportunity here. Kane, what has he just done? Incredible! Oh. What a goal to win it! Szczęsny's caught out. Harry Kane has scored the goal of this tournament. That is extraordinary. Tottenham Hotspur 3, Juventus 2. Quaresma, is he going to bend one in the air? Quaresma! Oh, yes! What a goal! Magnificent goal by Quaresma. Let's look at how he rearranged that ball to get that on his right foot. And he just clipped it over. Steiner allowed to just hit that ball without a challenge. And then the driven shot! What a goal! Paul Pogba breaks the deadlock in the 41st minute. Let's have another look at this. وصلت لحبيب الفردان، لمسة لجوجو، بوبو لم يتأخر ولن يغب نيجريدو ليأتي بأجمل الأهداف. الله يا نيجريدو، ما الذي فعلته؟ ما هذه اللمسة؟ مكن الروس من الثلاثية، التصويب رائعة، دينيس شيرجاف،
خلاص ما يكون خطيرة ممكن جدا ما يكون عالمي يا ولد عالمي يا ولد مش ممكن انك برازيلي السحرة يلعبون السحرة يسجلون السحرة بدأوا يمتعون يتمتعون comes out to Essien. Oh my goodness. What? للإصرار يا مدرج للإصرار يا مدرج الآن لوكا تقدم يحاول يا رب الأمير في خدمة الملوك في خدمة بوسكيتس إلى ديانج إلى كرة إلى بارسا إلى متعة إلى سواريز لا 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 هو ما يجيبها بالساهل هو يحب الصاب يحب الصاب يحب الصاب يسجل سواريز كرة في غاية الروعة والجمال في شباك مايوركا رابع Attenzione, il dribbling di Menes, colpo di tacco, un gol pazzesco di Jeremy Menes, 5-3 per il Milan, 79esimo minuto, disastro della difesa del Paris. Here's Di Maria with a bit of space to work. Di Maria looking for Mbappe. Mbappe, the back heel is magnificent. Lightning quick counter from Paris, and this time there's no doubt. Back to Barkley. And an assist tonight, and he's teed up Pedro! It's outrageous! Another superb Chelsea goal! أيضا في هذه المباراة خيرهم كان رونج يا سلام على الختام ومسك الختام في هذه اللقطة من كواليانيلا كواليانيلا يا على الهدف النهاردة موعد مع الأهداف وسبدوريا البرازيلية أين هي العرضية؟ زلاتان فيرنتينو زلاتان إبراهيموفيتش بطريقة المعودة هندو with a cross in towards Altidore Referee says play on, and rightly so, as Notts get hold of the ball. Ball into the penalty area. Oh my word! Eli Sam with a contender for a Puskas Award. The nerve of that. هيلا منه شو اللي راح شو اللي توزيع ممتازة لجوتس جول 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 جوتس الصغير فعلها قلت لكم بأنه سيأتي هدف يحبس الأنفاس وبشكل خطير على مرمى روبن بلانكو تعود إلى توني كروس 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 الله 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 هي واحدة هي واحدة من روائع الألماني جيلاردينو going one on one cuts it back inside Del Piero into the corner and there's another one that's the one that puts it away إنيستا إنيستا مع بيدرو وكذلك تشافي وتوصل تيميسي كرة صعبة أوبا با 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 يا على هذا الهدف ليونيل ميسي بأعجوبة يسجل هدف ثاني ليونيل ميسي بأعجوبة يسجل هدف ثاني ولا في الأحلام هدف من سيناريو وكأنه فيلم راكيتيش لاو لاو با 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 جول عالمي هذا الجول وعالمي هذه التمريرة من لاو لاو استلم ليو تاغا لاو مرر نيمار البرازيلي الصغير من هناك بالبراعة والأناقة Something changed pace through the centre. It's Bergkamp. That's magnificent. Riyad Mahrez.
الزرقاء بالكؤول نو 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 رياض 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 اوبا بابونا اوبا بابا بقول عبث بهم رياض يا سلام هذا والأروع يا رياض الكنترول رائع من المراوغة والمراوغة رائعة أشرف حكيمي طار المغربي طار حكيمي شو هذا شنو هذا يا حكيم الزمان يا بديع الزمان يا حكيمي باليسار عداله جباله لوكا مودريتش في درفيد الركنية معجزة جول معجزة حدثت راموس يعدل النتيجة للريال في الوقت بدل الضايع من عمر المباراة اللاعب اندري غوميش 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 الخربة بابا خطيرة ليو بابا جول قتلهم ليو الساحر فعلها بهم ليو الساحر ميسي المنقذ ميسي العملاق ميسي المبدع اسقطهم جميعا في سانتياغو برنابيو يجب ان تكون ليو لكي تفعل بالريال زالت المباراة لم تكشف عن كامل وبابا جول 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 يا سلام يا سلام يا سلام البارسا تنهار ليفربول ينفجر الانفيلد ينفجر معجزة كبيرة تحدث اليوم في الانفيلد ريمونتادا يا لها من ريمونتادا يفعلها ليفربول ربما الكرة الثانية حكيمي يستعد حكيمي سادة حكيمي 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 هدف عالمي للاعب عالمي هدف الكاميروني كرة بمحاولة الله ماشينغاما أخيرا يكسر كرة وفيها ضربة حرة تسديدة عالمي هدف عالمي للاعب عالمي ينشط في فريق عالمي إنه أشرف حكيمي الحل من العالم حكيمي هدف فريق خاسر ما تقولش خسر شيكا بالا يمشي شيكا شيكا خطيرة جول التعادل من شيكا ماذا قلت لكم شيكا مزيكا شيكا مزيكا شيكا قولوا الحقيقة شيكا يشعل الحريقة مش ممكن ما هذا يا بالا ما هذا يا شيكا ما هذا على مستوى الصناعة هو الأول نعم لديها الله شاهد لاحظ ماذا يفعل حكيم الله يا زياش بيسرى يركنها يحسب الايام عنده الساعة بعام وهذه الكرة لفاندر مورد شو جول شنو هذا شنو هذا لا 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 هدف الموسم هدف الموسم هدف التصفيات دار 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 فات المولد نار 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 يا حبيبي نار شوف الثعبان شوف الثعبان بيلعب الكرة إلى سالم سالم يتقدم سالم في الجهة اليسرى سالم عدى سالم مر سالم يا لعيب يا مجنون يا رباب مستحيلة يا سالم احترم عقولنا يا رجل الله على سالم الدو السليم على سحب الدو السليم الله على هدف من اهداف الموسم على هدف بقيمة الديربي بدال شوف العيون شوف الذهول شوف في الثاني نمشي ماسي يا بابا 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 الارجنتيني الارجنتيني هو بابا بابا الارجنتيني ولا بابا في السفر في
2-0 قتلوهم في 120 ثانية. تيكي تاكا دالأرجنتينو. ميسي ميسي ميسي. أنا ليونيل أنا ليونيل. فلتحيا الأرجنتين لأنها جلبت مارادونا وليونيل. الأرجنتين ميسي المجنون. يمشي مارسيلو مارسيلو يوزع كرة عودة له جول عودة له جول يا جارث يا بيل التجميع حتى الثاني هيستوريكو فينومينال جولاتو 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 كي جول دي الريال كي جول دي الريال بالإيطالية ريتي بالفرنسية بوت بالألمانية تور بالإنجليزية جول يتعلم يدرس هدف يضرب هدف يتصدى له جارث بيل ايش بيني بيني وبينك ايش بيني وبينك مزاد كورة هو نيمار مش يضرب نيمار يوزع نيمار وجول جول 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 مش ممكن مش ممكن مش ممكن مش ممكن مش ممكن البارسا يقلب الطاولة البارسا يقلب الطاولة دقيقة 87 النتيجة 3-1 البارسا يحتاج الثلاثة جوال فعلوها جمهور الكامب نو في الكامب نو جمهور البارسا في الكامب نو الريمونتادا دي ستوريا الريمونتادا انتولوجيا باي ذا فورين سوسر ادم دارا هيدفيل اندرياس بيريرا chercher enroulé de chaque côté sur la trajectoire autour de Palpa. Ouais superbe Paul Pogba. Se viene San Lorenzo busca la victoria, el pase atrás buena para Ramírez, domina Ramírez. Qué pedazo de gol, mamita mía, Rojas. جونز يوصل الملعب يمشي بالكرة خطيرة صلاح لو يا صلاح رائع يا صلاح أبدع صلاح حتى صلاح عالمي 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 الولد المصري الله يا الزازي ديربي سبعة نجوم ديربي مركب محمد الخامس ديربي واجهة المغرب المشعة الكبرى ديربي وداد الأمة ديربي رجاء الشعب ديربي الليلة التاريخية الكبرى اللقطة هل تكون الأخيرة دقيقة ونصف محسن متولي بكرة ثابتة سيحاولون سيتمسكون بكل الآمال كرة عرضية رأسية مستحيل مستحيل لا تقلب الصفحة حتى تقرأ السطر الأخير تقرأ السطر الأخير السطر الأخير يكتب باللون الأخضر يكتب بلون الرجاء يكتب بلون النسور يكتب بمدرج المجانة يكتب على درب السلطان يكتب بمقهى بويا صالح إنه رجاء الشعب إنه رجاء الشعب ريمونتادا تاريخية عالمية كمباك خيالي 4-4 من الذي ارتقى أي رأس قفزت أي كرة استقرت أي نهاية أي ديربي 4-4 أصبحت للرجاء وليست للوداد باركنا تأهل الوداد الرجاء يقول بارك لنا الآن بارك لنا الآن مبروك يا رجاء مبروك لرجاء الشعب مبروك للنسور مبروك لجمال السلامي مدرب بمباراة أولى بليلة خلاص اعتزل تدريب يا جمال اعتزل بعد المباراة هذه شو تريد يا مالونجو مالونجو هدف للتاريخ هدف الريمونتادا مالونجو يؤكد بأن مشاركته قانونية بهدف الريمونتادا الدموع تحولت من مدرج إلى مدرج الفرح تحول من مدرج إلى مدرج لا تقلب الصفحة حتى تقرأ السطر الأخير السطر الأخير كتب بالقلم الأخضر باللون الأخضر أنا استعجلت في قلب الصفحة لكنني حط لكي أقرأها وجدت هذا اللون وجدت هذا السطر أين كتبته يا مالونجو يا لها
من دموع، يا لها من حسرة، يا لها من مشاهد، يا لها من ليلة. أي مباراة كنت على موعد معها اليوم؟ أي دربي هل كنتم تنتظرونني حتى تقدموا كل هذا؟ دربي التاريخ، دربي الليلة الكبرى، دربي الوداد، 4-4 أداه الأصبع.